نزياد حرجي زدارا درايلن برغن حمود زبهاللن ኤርትራውነት ዝበሃል የለን ዝበለት ንጥራይ ክሰምዕ ተረዲኽን ማርታ ከኣነይ እቲ ናይ ስቶ ኔወድዮ ታኦሮሞስ ድሮብ ፅሒኽላ ገለመለ ምስ ታኦሮሞ ፀወታ እዩ ጓልሓትናይ ኣንሳ ትውልድን ለና ካብ ኦሮሞ ተረዲኽኒ ከምኡ ይበሃልኒ ኣብ ፍቅሪ መንጎ ይእቶኒ እዚኣ በቃ ናይ መወዳእታ ስዊት ናይ ዘለኣለም በቃ ምዚኣ ክነብር 44 ሰምዕኒ ላ ወላ ባዕላ ገለመለ ምዚኣ ክነብር ወዲኽን ኣለኽን أنا نقول عركي نقول فقاريت أتبل كأني بزاربة تقريني خان تزاربة الليخن ولا حتى فقاريت باللين دلكم كأن قبور زي أزبل تعلقكم كالي هجي خنقرات راي ولو رأيوا محسي جبعتي ولا أخذ صرفك وأخذ زي تخيل بكا أدي مريم بعينها بكا أدي مريم سي بعينها رئيا بكا أدي مريم سي رئيا بكا ويش وجتيس كنت كل خلات أريفيا كنت كل خلات قالك وعيتر عين قالك وجتي نابلة بكا بمنتا أخا ودك تحزني؟ أوي فتح ربي يتمشي على شيء دبي واي دبي دنا نشتاده يتقطع شنو دنا نين لا هو دنا نين مارك زابر قال يطبق الشال المبرهان توجه ولا شات تمام امين በጣም የውሸት እንደተሆነ በኋላ እናሐውርሻለን የልብና መተወጪ በጣም ነው ወደው ግን እንዴት ነው ንግባባ ነው እንደ እሱ አማርኛ ብዙ አይችልም በአማርኛ ደና እኔ አለሁ እናጋባቻለን እናመጣሽ እንግሊዝ ያመጣሻል يا خماري دحان كل نجارتي زبالكي خماري لكن خماري أم حرام دعكي تكسب اللي عايزوش إمارة لو ودبفي يا تفلت أكو تفلت يا هجي دحان تفلت يا هجي حتى تيامو بتعامل تفكريه دحان فتوستاك مو خمساي طوع عبليه دحان مستقرف يدخل يا يخول تفلت يا كم زي سدات تفلت يا بقى أسو من علش የቋንቋ ችግር የለውም እችለዋለሁ ግን እኔ ማወቅ ፈልጌ ያለው አለሽ የልብሽ ነው ወይ የምትወጂኝ ልቤና ወደው እንደ ነገሩ ስንት ይሄን ነገር ቆይሱ ቆይ እስታሁን አላመንኸኝም እንደ ጎጂዬ ነዋን የኔ ማር በምን ነገ ደግሞ የሆነ ነገር ወጥተሽ ታጥመጪ ባርቲ ዳቲ ሁሉ አጣርተን ነው ምን አስገባሽ የኔ ወዲ ኧረ እኔ ጋር ምንም ችግር የለም የሱ ነው ሴቶች ብዙ ናቸው የሱ ፍቅረኞች እኔ ጋር ሰው የለኝም ማሬዋ ማንንም የለም የሱ ብዙ ፍቅረኞች አሉት ደና ስለነሱ ተያቸው እኔ አጣጥቤ ወደ አባይ እልካቸዋለሁ ጠራርጌ ዝም ብለው ነው ከኔ ጋር ሲመጣ እዚህ ይቃጠላሉ ለኔስ ልጄ ነው ወደዋለሁ እንስቃለን ምናምን ከኔ ጋር ሲመጣ እኔ ራስ ምስተ ነው ይቀናሉ አንቺ ግን የእውነት የምትወጂው ከሆነ ወደሻል በቃ እንግሊዝ ታመጣሻለህ ከዛ ዱባይ ስለ ባህር እውቀት አለሽ ችግር የለውም አብሽር ማሬ እሺ ስለ ባህር የኤርትራ እውቀት አለሽ ነው لا አይትፈልጥ ግደፍ እሰማለሁ መናገር አልችልም ለዛው ስለ ባህር ትሰሚያለሽ መናገር አትፈልጊም ቆንቆኛል ዋዜ መናገር አልችልም እሰማለሁ ግን ጓደኛ ነበረች ያስለምዳኛለች የሆነች ጓደኛ ነበረች ምን አስለመደችሽ ትግርኛ هذا ካብ ቀይሕ ባህርና ትግርኛ ስክራት ተደለኹም ዳሕ አይፈልጡኒ ብሆሙ ከነ እናኩም ደቀ ለኹም መጣ አይፈልጡኒ ሕጂ ቀይሕ ባህር ታውቂያለሽ አይፈልጥም አይምልከተኒ ለሃኒ አይምልከታኒ ኮሚት ፈልጥ አይትፈልጥኛ ጉዳይ ኮደ ለሃካኮ وانا يبعل عندي اخ تايتو بحر نبعل عند الله خباخ انا يبعل عندي انا ستاي عندي خوس عندي ابوك كون عد ما خري امبر خوس عندي نعدي هاك تي كويس لا يبعلوا كلنا تاكواي بوتي تخوننا تاكواي انت مو زي داسي تاي خونا مو رايك تبقى قاصص واي بلو من امبر لا يبعل اكواي تايزارب لهم ግን غريب من كذل بوتي تاسي اوتي ناتي عندي اتراو عندي انا ناتي عندي تستاي بحر دبل تخطب اي تبلني هذه اي تفوتني يا خمو عتبلتك اي تدار تفوتني اي تفوتن كده في كتب بعث اني دخل دخمني وا بولتك اي تفوتني اي كمان كتوطن اندادليت وا كومو حتتيا بولتك اوطني دغني
أنا بلبس قروة قلت ده أنا بالبخاد هقول فيها نعبان برجن قال حجر السبيع برجن قال حجر السبيع بقى ودي شاد عجدهم برجن قال حجر السبيع كنا يتخاتاتي لنا ندبل فتنقرك يا هي جوكو يكونان قنينا كو عينا سب زي يفلطو هي جوكو اي برتي عنو كو زو تزلخو فلط كو تتصارف يا لبنا ويا وددش بقى يا لبك ودشو بقى فكراتشو عند ادوناينا جن يارغلاچو امين بل امين يني ود امين